سلام سلام نايمو بيتو بيس تخاتاتلتي خمين يخم دحنا دخما دحنا يتزابيري مسكن كم تانا دحنا للخو دحنا تكون لي بعد مولة تسفاية ببلا لهم سلام اكزابير بزح ترفي ولا لكم لا الكلام ما انتي بحدش فيديو بحدش في الشخطة متسيكم حدش في الشخطة تأيتي لكم نمالتي دك إسا دك إسا حاقوس مسامع خو تهدعيلة زن أقري لتهندش قدا لمسي لمس إيه هزلا بأيتي لكمني لا سيستر مالتي حدا خلت قلعون كانت أيغنا نيران سيستر كده خينات أفئة وليداد يا قلا لا نيران أنت تولد نيرا كحشي الكن نيرا يدك عبيت واي أبي حفتي دحر ورحي قعدت كانوا العس ورح غيره السالة لا تجنقتي ولدي دي لالت ناقالوا ملالت مع التلاغوت صارت تنفاسها وزياني بصرو ممسح حريقات تنيرا قزاي بصرو يولدي دي لالت مع التقدية قاقيا مالتيو موزحتي قزي دك أنستي معلت مجاجيتي إنا مالتيو إنهم تترين لكم شو ما حيلة ما زيلكم ولا هو قلنا نسلا لي تعمل لي ويزوي كل قزي لي قلنا لنا لما عنتي قعزة خلابة يتيلكمني قعزة لا أبي حفتي مالتيو عن توي أنا قال عدم زي لسمع سي تخينا طفي على الكت مالك أخذ ولا اللي حسيانيرة لك تمال حرسة تحيزانيرة أنا اللي بتعمل من دقي سنيرة مالتينا حدش حاجة سيو تاي خمسة ولدت كعا حبيرنا خنرينا خورات تخاتلتي مسايين وعناي مالتي هذي قعدت نبلا لنا برن مالتيو شدو نا مقع مريم حارتكي بشلم تخي توصخي لالكن أو كمين إنها كفتن أو سدت نيران ريكارد سيرا بقدوتا خيدا بقدوتا التملست انقو حفتة يا مالتينا لو خام آيو صح خنزان حواتي معاري أو سدت نير كوزح عامت تغميت كعد خامسيخا تمرعيخا تدرعيخا ولاد هيوكا لو ولاد محوقفنا نا ولاد كام شتا لمسل عبس أقاي لينا اكزاهر أملاح كامنا أبي حفتة يقورلكن مجمريخا أخامنا تيقورلكن وفيركن إثياها وخا لام مرعا خاو دحر مرعا دملاوت انسي حرسي لو قال عام حقافي وقع خننا مقاع بسلام تقلاقل كيلالكم أو كومين تصحف لي دحر حيزي خمسية مالتيو إنا مسانا نعناه قعدنا ولعكم إنا كوراتي أو زيلا خدنا إنا من قد مالتيو تريوا لكم زخداون تخير قمننا سعد خداني تخادينا قصص لالك يا مالتيو أو زي تريوا لكم زرقن كاو قزانا قاروا أيو مالتيو بطعم يتحقيسة قري مني تمالخس دوي لسنعي رأينا نخلاي إلى الكني روزي دمر وعودان جمير مخنياتو تصحي لعبد ينيو بطعم مالتي بس مثل لاسي سويلوش تخاس حو ندد يلا كابت الحمام تقور على تليكا بس كورات بيتساب لما عتريوم سستير شكورينا مصينا مالتي استير يا العارضة نيرنا جزار ايوازي اتمثل ننقح حينا سانا ننقح حب النازي ترى لكم برا حين لا تصبنا أنا دون جمن آتينا كورات بيتسب أبي حفتي لري وخمس مسلالتي السيني مارك أنجو أم بسود وليدا مالتيو أجزاهر أملاخ بتقول اسم مسنجر مسيس واحد حفتي سيستر كي تولدي دي سيستر كي احنا أخي تعنا أخي ري وخورات بيتسب صبغت حراسيان يا درج حدور حقن حليفات تقبليونا نعم حدور حزلي لا يا خميني رحسي صبغي قصدي يني مال قوات تعين كيف هنا زي نسل حراس ريخنا دود حري كع لا قعت دمسي يا صوم سلالخونه بخمزي قريبنا مالتيو أوزي كنبلع لقراربنا إنا دق عبيت واي معري ترى ألخن أقرأ إلى والكو قعت بزيتي هنكت كبلية عباي كابد الخونك فطرت أوزي لو قعنا إنا بقجع على لنا دسكول كطعم متن قعاتيو مالتينا كلات كن بتلي دقن استيحواتي وسدت نوركن نعنا يمسل كن زن حواتي أو كومنت لأتخن أما بيتي قدس دنقل ماريم بشلم تختوصخي ملا حقوسي قرالكي أبي حفتي ولا بروحي ناتفلالينا ورحي
ዳርጋ ጌራ እያ ላብ ኢቱ ካብለይ ውፃእ በቃ ብጣዕሚ እያ ተጨኒቓ ነይራ ናቱ ስደት ጠጠውሉ ለነበርኩ ግድእየ ገለ መለ እያ ትብል ነይራ ብዙሕ ዓመት ስለለሰርሐት ማለት እዩ እና ከምና ኣቤ ሓፍተይ ግበረልክን ጀጋኑ ጓላት ኩና ዘን ኣሕዋተይ ማዕረይ ማርያምን ኣቤ ቆልዓ ኮይና እያ ከይዳ 10 ዓመት ለኣክል ኣብ ስደት ተቐሚጣ ሪከርድ ሰይራ መፅያ እድብቲ ማርያምን ናማነ እየ እግዚኣብሔር ኣምላኽ መቸም ግድን ድንግል ኮንካ ግድን ሓያም ኮንካ የኾነ ናብራ ናብራ ካብ እግዚኣብሔር እዩ ግን ብእርምታ ከይዳ ብእርምታ መፅያ ላብዚ ደረጃ እዚ በፂሓ ምክንያቱ ልተዓቆረት ጓል ልተዓቆረት ማዕሪስያ ትኾነይት ስእኒ ይበሃል ነይሩና ኣብ ስደት ለለኽን ኣሕዋተይ ኢለ ኣነ ህዝሲ ሓደ ሓደ ሰብ ስታይ ዲሉል ዋይ ኣብ ስደት ዶ ድንግለላ እያ ኣብ ስደት ዶ ገለላ እያ ይብል ኣካይ ኣለዋ ምስ ባዕለይ ኢለ ዝነበራ ኣነ መዓት ኣለዋ ልፈልጠን ማለት እዩ ብጣዕሚ ጀጋኑ ልኾና ክብረን ልሕልያ ኣሕዋተይ መለዋኒ ቀረባ ልብፅሓነ ማለት እዩ ጀጋኑ ካብ ሓደ ገዛ እጃዛ ለይወፃ ዋላ እጃዛ ላወፃለሲ ክብረ ንፅህንአን ልሕዛ ምክንያቱ ካብቲ ብዙሓት ክብሪ ጓል ኣንስተይቲ ሓደ ድንግልና እዩና ግድን ድንግል ለይብልካ ለለይኮነ ግን ደሞ እንድሕረሊካ ኣብ ለይረብሕ ቦታ ክተጥፍኦ የብልካ ይዘን ኣሕዋተይ ማዕረይ እንድሕር ለይኮይንካ ድንገት ጓል ኣንስተይቲ ዒይቲ እንጀራ ኢለ ሓንቲ እያ ዒይቲ እንጀራ ልትበላሾ ጓል እውን ከምኡ ማለት እዩና ግን ናጓል ኣንስተይቲ ሓንቲ ዕድል ተተባላሽያ ኮይኑዋ እያ እና ግን ከይባላሽ ንገብሮ በዓልትና ኢና ኣታሓዛ ቅርሽና ቢያንስ ቅርሺ ተሊካ ኣብ ደስ ልበለካ ትኸድብ ደስ ልበለካ ትጓዓዝ ደስ ልበለካ ትሰርሕ እና ዘን ኣሕዋተይ ማዕረይ ኣጓላት ልልኽንለ ክብሪ ክንሕልዎ ኣብል ኣጓላት ለይኮንክንለ ሸለፍ ክንሕልዎ ኣቢልክን ኣብ ዓድኽን መፂኽን መርዓይ ደርዓይ ትኾና ትኽእላ ኢኽን ዘን ኣሕዋተይ ማዕረይ ግን እንድሕር ክብሪ ክነልያ ደሞ ልበለፀ እንድሕር ለየልዩ ደሞ ድንግልና ንሓንቲ ሰከንድ እያ ትለይፈርስ ሓዳር ትለይፈርስ ልቦና ትለይፈርስ ናብራ ዳ ይሃበና እምበይ ድንግልና መግለፂ ወዲ ሰብ የኾነ ግን ደሞ ክብሪ ጓል ኣንስተይቲ እዩና ካብ ንኣቤ ሓፍተይ እርም ኢልክን ዓድኽን መፂኽን ሞያ ይቁም ነገር ኢሉ ምዃን ይብቃዕኽን ዘን ኣሕዋተይ ማዕረይ ግን ከምዚ ክብለክን እንተለኹ ግን እንድሕረልያ ሓዝኣ እዩ ልለይ ረብሐ ይትሃውኦ ልበዓልኽን ለውን ሕልናኽን ወይ ኣነ ከምዚ ልበለ ወድዶ ገለ ክብረይ ዝቐበልኩ ምናምን ክትብላ የብልክኒ ረዲእክን ድዩና እግዚኣብሔር ኣምላኽ ኣብ ስደት ለለኹም ኣሕዋተይ ጓላት ይኹኑ ወዳት ኩኑ ደሞ እግዚኣብሔር ኣምላኽ ፅላል ይኹንኩም ልቁረስ እንጀራ ይኽላእኹም ነይሩ ኢልኩም ተውግዕዎ ይግበርኩም ብጣዕሚ ኣነስ ትርጉም ስደት ትፈልጥ ኮይንካስ ከቢድ ኢኻ እንደውም ኣነሲ ስደት ልስደት ሰብ ስለምንታይ እዩ ግን ልበዳደል ይብል ግርም ይብለኒ ማለት እዩ ስደት ልረአየ ሰብ ሕያዋይ ክኾን ላተገበኦ ርህሩህ ክኾን ላተገበኦ ልሰብ ሓዛን ክኾን ላተገበኦ በቃ ባዕልኻ ትዘላለፍ ማለት እዩ ኣነ ህዘውዚስ ብዙሕ ይፃረፍ በቃ ዓዲ ዓረብ ለላ ዓብዲት ዓዲ ዓረብ ለላ ሸርሙጣ ዓዲ ዓረብ ለላ ጋሕባ ይብሉ ቅርሺ ካሊአናኹም ድየን ኣቱም ለማኖ እየሎም ኣነ ለና እግዚኣብሔር ኣምላኽ ቅርሺ ክንትቁጥዋሉ ሜላ ይሃብክን ዘን ኣሕዋተይ ማዕረይ ጀጋኑ ሁና ቅርሺ ልብለክን ሰብ ዋላ ንዓለኽን ይኹን ችድ ወልኦ እና ከምቲ ለክን ለኹ ነብስኻ ተኣርኒብካ እያለ ኢኻ ትኻብር ነብስኻ እንድሕረው ደስ ልበለካ ትድርብያ ትኾንካ ግን ከቢድ እዩና ዓዲ ዓረብ ጓል ልላ ዋይ ማንም ልጫወታ ነገርያ ዓዲ ዓረብ መፅያስ ጓል ተገንያ ክሊልያ ደፊያ ተመርዕያ ገለ ይብሉ ሓደ ሓደ ብጣዕሚ ይወሽቁ ምክንያቱ መንነቶም ለዮም ልገልፁ ኣለዋ በተለይ ወዳት ሓደ ሓደስ ልምዶ ጓል እኒኣ ጓል እኳ ስትውለድ የላ ይብሉና ዘን ኣሕዋተይ ማዕረይ ክብርኽን ሕዝ ዘብልኦ ኣትንገና ለለኽን ባሕረኛታት ለለኽን ኣሕዋተይ ደሞ ጎቡዛ ሕሉፍ ህይወት ግን ይኣኽልክን ስዑድ ከይድክን ኣስ ሓደ ክልተ ሰለስተ ሪአ ኣለኹሲ ሃይፎን ገዚአን በቃ ሂጥ ምናምን ሂጥ እዩ ሙነይ ዕራስታይ ይብሉሲ እንድሕረግኒኻ ኩሉ ግዜ ዓመት በዓል ይብሉ እና ስኻትን ለሲ እንድሕረግኒኻ ኩሉ ግዜ ሕጉስ ኢኻ ኢልክን ርእስኽን ሕዲስክን ሃይፎን ይቕናሕልክን ሸተት ኢላ ላማይ ተኣቲ ሞባይል ክባር ይጽናሕልክን ወዲቓ ትስበር ትለይ ስበር ገንዘብ ክንጥርንፍ ኣበላ ምክንያቱ ዓዲ ዓረብ የኾነ ኢጋማ ለይብልካ ኢጋማ ሊካ ኳስ ቀጥቀጥላ ልካ ኢኻና እርም ኣቢልክን ገንዘብክን ባሕረኛታት ለለኽን ኣሕዋተይ ኢለ ናዘን ዓበይቲ ኣሕዋት ክንሪኢኽን ገንዘብክን ኣርማ ማንም ከልዕክን የለይ ራጎ ፍቀርኩ መሻርፍ ሰደድኩ ራጎን የመኒ እስባየ ከምዝኾንኩ 3-4 ጓላት ሒዙ ካብ ልጅንጅነክን እርንብ ኢልክን ስኢክን ከምቶም ልቕልድክን ቀልዶኦም ስኻትን ለ ሄሎ ሃመይ ደዊላኮ እዮም ልባሃሉ ሕርተ ብላ ትፈልጣ ኮይንክን
ዋይ ደዊላ ሓደ 500 ለኣኽብል ኣየ ደዊላ እኮ ደዊላ ሓደ 300 ለኣኽብል ኣየ ላወሉ እዮም ልጫወት ኸን ኣብ ጀበል ላውድ ገይሮም ስልክ ማለት ይኾነ ይኡ ሰውዚ ኳስ ላውድ ላገበሩ ይጫወትዎ ኣለዉ ሰብና ጎዛት ኩና ዘን ኣሕዋተይ ማዕረ ምክንያቱ ብጣዕሚ ኢኻ ኒሕኛ ትኾን ስደት ተነርካ ብዛዕባ ስደት ነበረት ጓል ክትፅረፍ ተላ ይሕመካ እዩና ዘን ኣሕዋተይ ማዕረ ዕሪፍክን ካማናት ኩሉ ሰው እንጀራ ኣይኽላእኽን ኩሉ ተረካቢ ካብኡ ደሞ መሓላልፎ ልደሊ ገዛ ሊብላ እከለስ ህዝቢ ቀደማ ኢላ ሰማዕኽወሲ እንታይ ድዮም ናበለዋ ገዛ ገዚእኺ ለይሰራሕኽዮ ምሳኽን ነበራ ገዛ ሰሪተን ሰሪሐና ወዲአን ካንሸላዓፅየን ስኽታይ ትገብር ለኺ ኢኺ ኢሎም ጓ ኣያዋ ማለት እዩ ብጣዕሚ የስሒቐ ስሕቕ እየቢለ ኮቅሮድ ስሓቅኩ መቐለ እያ ኣትያ ማለት እዩ እና ተተሕልፎ ህይወት ይኾነ እግረይ ለሓመኒ ሕክምና ላኸድኩ እኮ እያዋ ኣስምለኒ ኣትንገለት ልምላሲ ስርሕ ደብሊ እሞ ድሓር ዓዲ ክትኣትስያ ሕማም ትንጉህ ሕክምና ተኸደ ግን ማንም ኣይፈልጠልካይና ከምዚ ዓይነት ወላዲ ከምዚ ዓይነት ቤተሰብ ለስለለሎ ቅርሽኻ እዩ ሓፍ ቅንዕ ከብለካ ልኽእልና ተኽኢልክን ገንዘብ ክንጠርንፋ ተኽኢልክን ካኻን ልሕሽ ወዲ ክስሕቐክን የውሊ ተኽኢልክን ካኻን ለይትሕሽ ዓርክኽን ክትሓሜክን የብላይ ጀጋኑ ሁና ኣትን ባሕረኛታት ኣሕዋተይ ብሱር ለወይንኽን ይኽን ብስሩ ናሎም ባሕረኛታት ጉድ ዓይኒ እዩ ብሱር ጉድ ዓይኒ ርየ እየ ዋላ ካፍተን ተቐብልኮን ሓደ ክልተ ለርእሲ እዝጊዮ በቃ ጥርጥር እየንዱዳ ባይዘወይ ናትና ወለደይና ዝሕዚ ወለደይ ንእሽተይ ፍልይ ይብል ብስሩ ይገርማ እየን ሓዝን እየዋ ወለዶና ቅዝቅዝ በላ ንእሽተይ ዘን ኣሕዋተይ ማዕረይ ሓደ ዓይኒ ሰብ ልባዕልኻ ጽቡቕ ይኾነይ እና ጎብዛ ስርሓ ገንዘብ ክንጠርንፋ እየ ክብለክን ልኽእል ኣውዚ ክንደይ ትበልዕ ዛ መብራት ክንደይ ተውግዕ ክንደይ ትበልዕ ደትብልኽን ሕውስ እዚ ታይሽሙ እዚ እንታይ ልበሃል ምጥን እዩ ገዓቱ ብጣዕሚ እዩ ደስ ኢልኒ ይበልዕ ኣለኹ ማለት እዩ ግን ምሸት ተታሒዝና ክነድ ዓይና ዛጋዓተይ ምስ ወላዕኹ በሪረ እየ ገዛይ መፅየ ምክንያቱ ዛልበይ ተዘረት ማይ ከይሰትለ ወሲኻ ከይትዘር ማለት እዩ እዚ ላውሓጥኩ እየ ኣስቴር ፈሊጣትኩም እያን ቤዛ ፈሪዕ ማለት እዩ ካም ኣልበልዕ ሰብ የለይ ድሓራዊ ዓይኒ ካሜራማ በቃ ኢላህኒ ኣብ ፌስታል ደቋፂረ ክልኸድ መሲልክ እዩ መሞት ይኽላሉ والله ترى والله خد كاميرا على عدد جزء ترسع يا كمريلا أستير واي معريني كونجو مالتيو بايزوي أستير دمو خامانا يا سدتني رايني ينكو ترى والله مسوي حس أوف تلاقى قدمي مواي وزيتو تابوتو تاجيرا مقاتلة تقاصيلا رجعت سكوادا حنا يرجع لولتي أسعد لنورتي تمثلي أنا وزي العرف كلها لعخوي لاس أخوي بك أنا قدم تاشعي كفلخن مهرت لنا مسابية مالتيو حوس واسلا قعتنا بك على طرد كلاف وسخا ديق لابلك بك أربشان يرمز أتعلم دس سلو اللايفي نيرو أعولنا من لايفي نورينا لا ينحلف لاو قعنا لا لعنا لي تفلت أنا مالتيو ريق والله موزي قزع لاولك إيا بك أندعتا أيو بيزا بصورو زو خمزيتات تتغنيني ولكم لخو السيخة إيا قوال روع عمت المثل بيزا كشاو بسلام يصنح النبي بقى أوزي وقع حيزة يتري والله مالتيو ندعي تأيلا والكوزي تأيلا وقتكو ندعي بقى حمزي نير سدت دلاليت لبديلات نلالك يوزي مخنياتو أو حما دلاليت آتيسي أبي أياوزيات نبزيقات أمالتي مزي تلاس حامي رخيبات نبت أعميل دنقود صوتلو معالت مالتيو بزيقات أمي أو سعود عرب للخن دلالو مريت كن أي فحاري مالتي مقابر كن أي فحاري مخنياتو خلو زواري إدستا حزن مسعن مقناي زواري ينا دللتو خوين كن لدك أنستيو تقافع اللخن بزوح نقر بونت بتالي حدا نيخن صوية كن يقدم حزي لتغطو كنملخن جنا لي تستخاخل كنملخن مالتيو زخلاي صحري بحري حدودي منطيسان مزيان أو جزاخن تقافع عندك أنستيو عادة تتجورالو صبغ يحز ولا يمسأني كل زي دلالي تمزي جرح لحفتي دلالي تمزي تجورال لا قرش سديد خدانا همزي جرح ندزي كدان جزيات الله من لبلان بزحات ينقل قدم لما حوراو ميديا موسى قدم ناسهم مورال من كأخن بعلتخن سبك أنا سحلنا خليك نلو سدتني على بدل سوي خوني بصرو وخنياتهم عسكم من متلين فلت سي سوس مبدال استايم صو
እና ኣሕማቕ ስራሕ ተሰማሪኽን ከምቶም ወዳት ላ ደፎር ኢላ ጫማልቆ ኢሉ ሰድዎን ለው ህፃውንቲ ቆልዑ ስኻትን ለናታተን ዕድመ ኣይትውልዖኦ እየልብል ብዙይ ኣጋጣሚ كورات بيتسب نارنا وعلنا زي يمثل لأبي حبتي كومنت لأتكم እግዚአብሔር አምላክ ሙሉ ሓጎስ ይግበረልኪ ብሽልም ተኸየውፅ እኺ ወልዋ ወዲ እያ ወሊዳና ላጠየቅኩም ነርኩም ከዓ ረይዋ ጋደም ብሽ ቆልዓ ሒዛ እያ መፅያና ነረን ውዕለን ዝይመስል ፎቶኩም እያ